عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا يوم زيناتات حيزولكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات سمعتي بركت بولا حابريتاتات نابيتو مستصعانو أقدموا ملقطو يدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نايزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم كبرات سمعتي بناي ساعتات فلاليات بركت بولو حدش نغرات يسمعوا لهم عالم بزل على خونتات اب وتر تركبالام مصابو بهرمز بامريكا معصاو كبيد وتريم اغاديدو يركب نز سعيبو بريزيدنت امريكا دونالد جي ترامب لومليتا ابزابو مغلصي كم زبلو انتدا اخوينو ابز قصلو كلته معلتات زخونه نغر كفطر يخليم زبل مغلصي بمالو بموساخ تزاربو مس ايران اب اسلام اباد باكستان داغماي نزته كنقربينا اوش تخلته معلتات ايلومالو بدحريون اتري وحدش نجار كليو كبلو تسمع مالو از قداي بزملكات بسفيحو اسمعكم حبريتا بخليهم بتخالي وغان كبرى سمعتي ايران اب تحت مدري اب زركب مخزن مسائلاتا زركب بركت بلا مسائلات توص كمزلان كمون ناي بعتي موطن مؤتون تطري كمزلان ناي سات لاي تسال كمزرغاغطو مرخب تحفاشات بسفيحو صبصيبو مالو ازو انداغماي كينات كل عكم زخل زملاخت كوينلوم اتو قداي بزملكات زتفلالي توتتي سفي حبريتاتات نهابو يركبوم بتخالي وغان كبرى سمعتي امنغو امريكان چاينا زلو وطري قصيل يركبالوم ناي امريكا مراخب كينات مصابو بهرمز معصاو سعيبوم چاينا غنا منم عينت زتعصو ناي بحر مسمر يلن ابلع لچاينا كعصوا يخلن كتبل مراخبا بمصابو بهرمز ناب ايران مغعزن كم زقصلا كم محبار بزحلفه كابلو متحيزو ناي چاينا مراخب بمولان بناي چاينا حيل بحري مراخب كينات تعجبا كنقسقاساين متقعتات زوردن انتدا اخوينو چايناون متقعتي اب زوردا اكل عصفاو غبره ملسي كتفنيا كتبل غليصالام ازون وطرتات اب تزوبا نخحيل غيرلوم بتخالي وغن دمام كمو بريزيدنت امريكا دونالد جي ترامب اغدኦም بملعل مصابو بهرمز نخخفتو مرح سعود عرب محمد بن سلمان حويسو استفلالي هاجرات عرب حتون بريزيدنت ترامب ان قربا يركبالو بتخالي وغن اب امريكا حدش نجر تفطير يركبالهم بارت ديموكرات بريزيدنت امريكا دونالد جي ترامب كاب سلطانهم نمقلاي منقسقاسات ان كايد يركبوم از تعانت منقسقاسي زبل زسمعكم كخونيم بفلاي بريزيدنت دونالد جي ترامب اتهاجر نممرح بوقعديم زبل قداي سيعبو ناي حكمنا مرمرا كم زغبرلومن ناي تعنا مرمرا تزي حليفهم ابزر وصيت تمركيسوم بريزيدنت ترامب كاب سلطانهم ناي ملعل سغمت كم زوسديو تصبصيبو زلو كسامو داتا حبيركم نصنحو زرزر حبريتاتا تادمصو حبيرنا نكتاتل بفلمام بريزيدنت امريكا دونالد جي ترامب ابز قصلو كلته معتات حدش نجر كغاطم يخلي كبلوم ازر عربن ذكر اخرن غازيطاو مغلصي بمالو بريزيدنت دونالد جي ترامب امونغو امريكان ايرانن ابز قصلو كلته معتات وشتي هصو زتا كجمر كم زخل نغازيطا نيويورك بوست حبيرو مالو ابز قصلو كلته معتات حدش نجر كفطر يخليو نحنا ونا باكستان نيمم راح دليت نرقلنا كم زبلو غازيطا نيويورك بوست ابصيبلوم كلتين هاجرات مقرات توصل دحر مختامو اب باكستان تراخيبا 21 ساعات وسد زرر بوالا كوتا كيدا غندم اب زي سمم اعتزازيميوم نزو سيعبو بريزيدنت ترامب حدش زته كجمر مخانو مزرابوميو تصبصيبو زلوم باكستانون كم زبلتون تدا خوينو كلتين هاجرات ابز حصره غزي نمن غاد تدالو خمزلا بمغلاص ابز قصلو كلته معلتات داغماي تقارص زرر بسلام نمجمار زكالو منغدي على لنا كتبل باكستان افليطات ركبالا تنتنت بوليتيكا حجون انتخونه زطقسوم ناي كلتين هاجرات زررب سلام فصوم عود كم زي كونيم كلتين هاجراتنا ناي بعلن زغربوا مخنياتات ارزوم زحازو ازيم زترححقو مخانوم نزررب سلام زي طعمو كم زخونو اتخينات دغيمو زولع على منغدي ازي سفيح مخانونيم غليصوم زركبو زلوم نزي عملكيتو ايران اب تحت مريت زلو ناي مسائل مخزناتا مأتون موطين تطريو كمزلا ناي ساتلايت اسال اقاليعم الوم لوم بسفيح مرخب تحفشات ترايو ناي ساتلايت اسالات كمزه ملختو انت دا اخوينو ابوان مقراس توخسي از صبصاب كساب زدلانا لوان ايران اب تحت مريت زركبو غفعتي ناي مسائل مخزناتن مأتوين موطيتاتن زعصو عناتات بملعل اب سرح تصميدا خمزلا زتغلص خوينو ابتا اسال ناي كونكريت ماشينريتات زتعصو بعتات ام مخفات اتعناتات اب تخبابي نابزر كب صعنت مخاين انت صعنا بناي ساتلايت اسال تراينا لوام ناي مرخب تحفشات ناي مرمرات صبصبات كم زقالعو انت دا خوينو امريكان اسرائيلن ناي ايران ناي مسائل مونچ افيتات
ናብ ደገ ወፂኦም ንኸይትኩሱ ወይ ድማ ተመሊሶም ንኸይኣቱ ነትባዓታት ብቦምባ ከድብድብኦ ጸኒሐነን ኮይኑ ግና CNN ካብ ምንጭታቱ ከም ዝሓበሮ እንተኮይኑ ድሕሪ ናይ ሓደ ወርሒ ኩናት ናይ ኣሜሪካ ትካል ስለያ ብዘካየዶ ገምጋም ልዕሊ 50 ሚእታዊት ዝኸውን ናይ ኢራን ሚሳኤል መወንጨፊታትን ክዙን ሚሳኤላትን ሕጅውን ምንም ዓይነት ጉድኣት ኣይወረዶምን ኣብ ትሕቲ መሬት ኣብ ልዕሊ ጽኑዕ ሓለዋ ከም ዘለዎ ገሊጹሎም ኣብ ማእኸል ጃንስ ማርቲን ምክልኻል ምብዛሕ ኣጽዋር ተመራማሪ ዝኾኑ ሳምጄር እቲ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ግዜ መዕደግ ከም ዝኾነ ብምግላጽ ኣሜሪካ ኣብ እዋን ምቁራጽ ተኽሲ ንገዛእ ርእሳ ንኹናት ተዳሉ ከም ዘላን ኢራን እውን ዳግማይ ንዝኽፈታ ኩናት ብህፁፅ ትዳሉ ከም ዘላን እቲ ምኽንያት እቲ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ግዜ መዕደግ እምበር ንዘተ እቲ እዋን ረፊድዩ ክልቴን ሃገራት ጥርዙ ዝሓዘ ሓሳብ ስለ ዘለወን ተሰማሚዐን እቲ ጉዳይ ክፈትሖ እየን ዝብል ጉዳይ ፍጹም ዘይሕሰብ እዩ ክብሉ ገሊፆም ኣለዉ ስምምዕ ምቁራጽ ተኽሲ እንትህሉ ጸላኢኻ ንዓኻ ንምጥፋእ ብዙሕ ግዜ ወፃን ገንዘብን ዘፍሰስካሉ ወታደራዊ ዓቕሚ ዳግማይ ካሃንጾ ከም ዝኽእል ክትቅበሉ ኣለካ ኢራን እውን ካብዚ ዝተፈለየ ምንም ነገር ኣይገበረትን ስምምዕ ምቁራጽ ተኽሲ ተጠቒመን ኣሜሪካን እስራኤልን ይዳለዋ ከም ዘለዋ ንሳ እውን ኣብ ትሕቲ መሬት ዘሎ ናይ ሚሳኤል ከተማታታ እናጽሬት ንዘይተርፍ ኩናት እያ ትዳሎ ዘላ ክብሉ ወሲኾም ኣለዉ በተኻሊ ወገን ፕሬዝዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ብዝሃቦ ቀጢን ትእዛዝ መሰረት ሰራዊት ኣሜሪካ መጻቡ በሆርሙዝ ምዕጻው ዝፍለጥ ኮይኑ ናይ ኣሜሪካ ናይ ባሕሪ እገዳ ቋም ሃገራት ዓለም ኣብ ክልተ ዝገምዐን ከቢድ ዲፕሎማስያዊ ወጥሪ ዝፈጠረን ኣጋጣሚ ኮይኑሎም ፕሬዝዳንት ትራምፕ ኣሜሪካ ዓባይ ኣፍራይት ነዳዲ ብምዃና ካብ መሸጣ ነዳዲ ተወሳኺ ረብሓ ከም እትረክብ መጻቡ በሆርሙዝ ምዕጻው ከም ቻይና ከም ዘየሕማ ተዛሪቦም ኣለዉ ሆርሙዝ ምዕጻው ካባና ንላዕሊ ንቻይናን ኢራንን ዝሃስዩ ዝበሉ ትራምፕ እቲ መጻብቦ ነዚ ኢና ዓጺናዮ ክብልዮም ተሰሚዖም ይኹን እምበር ቻይና ናይ ኣሜሪካ እገዳ ሓለዋን ዝነቐፈት ኮይና ምስ ኢራን ዘለዋ ናይ ኢነርጅን ጸዓትን ምትሕብባር ንምሕያል ዘለዋ ድልውነት ቻይና ንኣሜሪካ ብቕሉዕ ኣፍሊጣታ ተባሂሉሎም ሚኒስትር መከላኸሊ ቻይና ዶንግ ጁን ኣብ ዝሃብዎ መግለጺ ናይ ቻይና መራኽብ ብመጻብቦ ሆርሙዝ ይኣትዋን ይወጻን ኣለዋ ብዝብል ብምግላጽ ምስ ኢራን ናይ ንግድን ኢነርጅን ስምምዓት ኣለውና ንሕና ንዖም ንኽብር ካልኦት ኣብ ጉዳይና ንኸይኣቱ ክንሕሉ ኢና ኣብ ልዕሊ መራኽብ ቻይና መጥቃዕታት ንኸይወረድ ብተደጋጋሚ ንኣሜሪካ ነተሓሳስብ ኣለና ኢሎም ኣለዉ ኢራን መጻብቦ ሆርሙዝ ክትቆጻጸሮ እያ መጻብቦ ሆርሙዝ ንዓናን ንቻይናውያን ክፉት እዩ ክትብል እያ ቻይና ኣፍሊጣ ትርከብ ዘላ ቻይና ብተወሳኺ መራኽባ ምሕላው ናይ ህልውና ጉዳይ ምዃኑ ብምግላጽ ሎሚ ናብ ግብሪ ዝኣትወት ኮይና ካብ ሎም ኣትሒዛ ኣብ ከባቢ ሆርሙዝ ዝንቀሳቐሳ ናይ ቻይና መራኽብ ንግዲ ብምሉአን ብናይ ቻይና መራኽብ ኩናት እናተሓለዋ ክኸዳየን ኣብ ልዕሊ ንግዳውያን መራኽብ ቻይና ኣሜሪካ እትፍንዎ መጥቃዕቲ ናይ ቻይና መራኽብ ኩናት ኣላይ ግብረ መልሲ ክህባሉ እየን ክትብል ኣፍሊጣ ኣላ ቻይና ናይ ንግዲ መራኽብ ብሓይላ ንምሕላው ዘኽእላ ዓቕሚ ከም ዘለዋ ዝሓበረት ኮይና ካብ ሎም ኣትሒዛ ኣብ ግብሪ ክተውዕል እያ እውን ተባሂሉሎም ፍሉጥ ተንታኒ ፖለቲካ ካርልጂ ንሩስያ ቱዴይ ኒውስ እንትዛረቡ ኣሜሪካ ምስ ኢራን ዘካየደቶ ኩናት ምጽዋር ኣብይዋ ከላ ምስ ቻይና ኩናት ክትከፍት እንተደልያ እቲ ምርጫ ናይ ገዛእ ርእሳ እዩ ምምሕዳር ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ግን ከምዚ ዝኣመሰለ ናይ ዓሻ ውሳነ ክሕልፍ ኢለ ኣይሓስብን ትራምፕ ኣርሒቆም እዮም ዝሓስቡ ምስ ቻይና ንግዳዊ ኩናት ክሓስቡ ይኽእሉ እዮም ናይ መሬት ውግእ ክኸፍትዮም ኢልካ ግን ኣይሕሰብን በዚ ምክንያት እውን ናይ ኣሜሪካ መራኽብ ኩናት ናይ ቻይና መራኽብ ንግዲ ከጥቃዓየን ኢልካ ኣይሕሰብን ክብሉ ኣፍሊጦም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሕብረት ኤሮጳ ኣብ ክልተ ተገሚዑ ይርከብ ኣሎ ዝተወሰነ ሃገራት ኤሮጳ ምስ ኣሜሪካ ዘለና ሽርክና ነቐጽሎ ክብላ ከለዋ ዝተወሰነ ሃገራት ድማ ምስ ቻይና ዘለና ሽርክነት ተንሕይል ንገዛእ ርእስናን መጻኢናን ዝሓሸ ነገር ዝኸውን ዝብል ሓሳብ ብምቕራበን ሃገራት ሕብረት ኤሮጳ ኣብ ክልተ ተገሚዐን ኣብ ወጥሪ ይርከብ ኣለዋ በቲ ካሊእ ወገን ከም ጸብጻብ ዎል ስትሪት ጆርናል እንተደኣ ኮይኑ በዓል ስልጣናት ስዑድ ዓረብ ኣሜሪካ ኣብ መጻብቦ ሆርሙዝ ዘንበረቶ እገዳ ብህፁፅ ንኽተልዕሎን ምስ ኢራን ናይ ዘተ ሰላም ንኽትምለስን ሓያለ ጎስጓስ የካይዱ ከም ዘለዉ ገሊፆም ኣለዉ በዓል ስልጣናት ስዑድ ዓረብ ኣብ ከባቢ ሆርሙዝ ክፍጠር ዝኽእል ቀጥታዊ ሓደጋ ጥራሕ ዘይኮነ ኢራን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ምስ ዝርከቡ መሻርክቲ ሓይልታት ብምዃን ክትወስዶ እትኽእል ዓጸፋዊ ግብረ መልሲ ይመዝንዎ ከም ዘለዉ ተገሊጹ ዘሎ ስዑድ ዓረብ ኢራን ኣብ የመን ዝርከብ ዕጡቃት ሓይልታት ሕቲ ተጠቒማ ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከብ ንናይ ዓለም ንግዲ ኣዝዩ ወሳኒ ዝኾነ ባብ ኤል መንደብ ኣብ ስጋኣት ውሽጢ ክትእትዎ ትኽእል እያ ዝብል ከቢድ ፍርሒ ከም ዘለዋ ተገሊጹ ዘሎ በቲ ካሊእ ወገን ኣብ ውሽጢ ኣሜሪካ ዘሎ ናይ ፖለቲካ ምግምማዕ ኣዝዩ ሓይሊ ቀፂሉ ኣሎ ዓለም ለኻዊ ፖለቲካውን ቁጠባውን ቅልውላው እናተጋደደ ኣብ ዝርከብ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ውሽጢ ዩናይትድ ስቴትስ ዘሎ ናይ ፖለቲካ ረስኒ ተጋዲዱ ቀፂሉ ይርከብ ዲሞክራት ፓርቲ ፕሬዝዳንት ዶናልድ ጄ ትራምፕ
بمبلغ 25 ممحيش حق منغستي اتا هاجر مسرت بمقبار كاب سلطانهم نخلعلو زقمقم كوميتي نمطياش زخل حدش حقي علاو غير مالو منهم والا كوا سلطان اب تحت ريبابليكان بمهلاو مخنات ات حقي ناي مصداق عدلو صبيب انتخونه كم زفلت بريزيدنت دونالد جي ترامب ابز حلف قنا ني ايران ابز صحفون ملا عالم اسم بيدو ابز نبرن صحفهم نا ايران سلطانه لو مليتي ملء بملء كطفي بزبل زفنوا زسنبد مفرارح سعيبو لعلي 85 زخون وكلت بيت مخري ابالات سينت زخونو ديمقراط بريزيدنت ترامب بخسي كاب سلطانهم نخلع عليهم تصاويعي تقريبهم زركب زلوم ازاب زخونو لوان كبرى سمعتي اسرائيل ليبانوسن دحري 1993 نفل ماوان قطتاوزتا كايدانا لوا ليبانوس اسرائيل دحري 30 عامات نفل ماوان زلا على درجه دبلوماسياو زيتا كايدانا لوا از صحت زرأ فصامزي نتي امونغو اسرائيل بايران زدقف كجل حزب الله زكار زلو دماو قصتن معراف زعلمه تاريخاو سقمتيو نتي زته وتادراو منستر غدات وص امريكا ماركو روبيو ازي اغاط امزي صلوا حزب الله نموغاد زخل تاريخاو عدل مخانو بمتقاس نت مسرح كم عابي دبلوماسياو عوت غليص ولوم كاب امريكا زوص وغعو مغلص خم زملكتهم بخلتيم وغنات ابزو سن غيزين بوتان قطتاو زته نمقصال تسمامع ملوم اسرائيل ابت زته كلهم منغستوان زيكونو عدقاوان غجلتات بفلاي دما حزب الله اتقوم كفتحو كمتدل غليص علام ليبانوس بوغنا توخس بوصوص دو كبلن سباو قلولا مفتح كغبرلن صوي علام ازن كلته غربابت هاغرات وغعو دبلوماسياو ركب زي بلان كوينن ناي موداتا قطتاو ركب زغبرالو قدم 36 عامتي نيرو اتي دبلوماسياو صاري ا واشنطن يكايد انكوان تالو ابايتا زلو ግጭት ገና አይዝሓለን ዝርከብ ዘሎም ካብተ እስራኤል ኣብ ሊባኖስ ወተሃደራዊ ስርሒታት ጀመረለትሉ መጋቢት ክልተ ጀሚሩ ልዕሊ 2000 ሰባት ውን ተቀቲሎም ኣለው እቲ ዘተ ኣብ ዝካየደሉ ዕለት ውን ከይተረፈ ሂዝቦላህ ኣብ ልዕሊ እስራኤል ኣብ ውሽጢ ሊባኖስ ዝርከቡ ሰራዊት እስራኤልን 24 መጥቃዕታት ከም ዝፈጸመ ገሊጹ እዚ ኩናት ኣብ ርእስቲ ኣብ ህይወት ሰባት ዝወረዶ መቅዘፍቲ ኣስታት 1 ሚልዮን ዝኾኑ ዜጋታት ሊባኖስ ካብ መረበቶም ከማዛበሉ ገይሩ ይርከብ امباركس كبرات تعذبتي نزوان زدلنا حبريتاز مسل نيرو بخالي زين اسكع نرقب سلام